مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یقین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاناں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ دروت ءُ درہبات پہ بلوچ راج ءِ شرفمنداں، ہر جاگہ ءُ ہر کجا ات، شات ءُ گل بات ات۔ تران مراگش ءِ، گدان ٹی وی ءِ تران مراگش ءَ مروچی ما ہبر کناں نودربرانی بابت ءَ۔ مارا بازیں سنگتاں، بازیں اسٹوڈنٹاں، بازیں ورناہاں ہر وہداں میل کرتہ یا ذاتی نمبر ءَ فون کرتہ یا جست کرتہ۔ امریکہ ءِ ادارہانی تہا، امریکہ ءِ یونیورسٹیانی تہا، یا کہ امریکہ ءِ شاہدربرجاہانی تہا مئے ایڈمیشن یا کہ مئے داخلہ، مئے وانگ، مئے اسکالرشپ یا ما وتی رنگ ءَ یا کہ وتی خرچے سرا کایاں یا ہمے طریقہ چی آں، ہمے پروسیجر چی آں کہ مئے بلوچستان ءِ جاہمنندیں اسٹوڈنٹ یا نودربر پہ وتی دیمتر ءِ وانگ ءِ ہاترا امریکہ ءَ آہت کرت بہ کناں پہ اسکالرشپ ءَ یا وتی رنگ ءَ۔ پہ ہمے ہاترا مروچی ما تران مراگش ءَ ہمے بابت ءَ ما وتی چاروک ءُ اشکنوکاناں سرپدی دیاں، ہما نودربراناں، ہما اسٹوڈنٹانی ہاترا مروچی مئے مراگش کہ آ چہ دیمتر ءِ وانگ ءَ بزاں پہ امریکہ ءَ یا کہ دگہ ڈنی ملکانی تہا اسکالرشپ ءَ رئیگ ءِ حب ءُ واہگ دار انت ءُ آہانی راہ ءُ دربانی راہ ءُ سسٹم چون بیان، پروسیجر چون آں، ہمے ہاترا مروچی ما تران مراگش ءَ دیوان کناں۔ مئے ہمراہداری کنگ ءَ ایں، مئے تران مراگش ءِ مہمان ایں واجہ جاوید صاحب کہ واجہ جاوید صاحب ڈالس ءِ ساؤتھرن میتھوڈسٹ یونیورسٹی ءَ کارا ایں کہ آئی یک ماسٹر بزاں آرگنائزیشنل لیڈرشپ ءِ تہ بوتا اور دومی ٹیسول ءِ تہا، ٹیسول ہمارا گوشن کہ اسٹوڈنٹاناں یا ہما مردماناں ہما انگریزی وانینگ بی کہ آ انگریزی آیانی جند ءِ زبان نہ ایں۔ منتوار واجہ جاوید صاحب کہ شما آہتے مئے مروچی دیوان ءَ، مئے اصل ءَ مئے ایشی تہا شما بازیں کار ہوں کرتا کہ شما اسٹوڈنٹاں پرسنل حوالے ءَ ذاتی صورت ءَ شما آیاں کمک کرتا یا کہ راہ سوج داتا کہ آیاں آہتا ادا ونتا ءُ پد شتگاں۔ ہمے ہاترا مروچی ما شمارا جنجال کو کہ شما مروچی مارا ہمے بابت ءَ سرپدی دئے۔ منتوار واجہ۔ ما بندات ءَ جاوید صاحب یک جستے ترا ایشرا لازم کناں کہ ہما اسٹوڈنٹ کہ امریکہ ءَ آیگ لوٹاں، اسپیشلی امریکہ چہ علاوہ دنیا ءِ ایدگہ جاگہاں کہ اسکالرشپ ءَ روگ لوٹاں، بلے بندات ءَ تو ہمے گپ ءَ بگیشیں کہ کجام اسٹوڈنٹانی واستہ اسکالرشپ اویلیبل ایں؟ مطلب ایش ایں کہ مئے ملک ءِ تہا وانگ ءِ سسٹم گوں ایدگراں کمو چو جتا ایں، یکے ایش ایں کہ ادا 10 پاس ایں، ادا ایف ایس سی ءَ چہ بعد بورڈ ءِ سسٹم ایں، یا کہ کالج ءِ سسٹم ایں، یونیورسٹی ءِ سسٹم ایں۔ گوشگ ءِ مطلب ایش انت کہ آیا میٹرک ءِ اسٹوڈنٹ یا بی اے اسٹوڈنٹ یا ایم اے اسٹوڈنٹ یا کجام اسٹوڈنٹ ڈنا اسکالرشپ ءِ واستہ آہت کرت کن؟ سر، مئے امریکہ ءِ اور اسپیشلی تئی نارتھ امریکہ ءِ ریکوائرمنٹ ایش انت کہ ادا دو قسم ءِ وانگاں، یکے ءَ را گوشاں under graduate studies, under graduate گوشنت کہ ادا بیچلرز کنگ بی اور امریکہ ءِ تہا بیچلرز 4 سال ءِ گیں۔ اور چرے چہ پد پد گریجویٹ اسٹڈیز بی کہ گریجویٹ اسٹڈیز ءِ تہا ماسٹرز کناں کہ پاکستان و باقی دنیا ایم فل گوشنت یا کہ پدا پی ایچ ڈی بنت۔ تو من بندات ءَ گوں بیچلرز ءِ واستہ گوما کناں، انڈر گریجویٹ ءِ گا کہ امریکہ ءَ جو کے ٹو 12 ایجوکیشن گوشنت، آ ہائی اسکول گوشگ بی، ہائی اسکول 12 جماعت ءَ گوشاں۔ تو 12 جماعت پاس کو، آئی چہ بعد پدا کالج یا یونیورسٹی سٹارٹ بی۔ کالج اور یونیورسٹی جو استیں دوئیں، اے یک ورڈے کہ دوئینانی واسطہ استعمال باں۔ کالج یونیورسٹی یکیں چیزا را گوشاں۔ تو پاکستان ءَ کہ کسی ءَ کہ انٹر کتا، ایف ایس سی یا ایف اے کتا، آ امریکہ ءِ یونیورسٹی ءَ جستیں یا کالجاں ایڈمیشن زور کت کن بیچلرز ءِ واسطہ۔ تو ہمے تو جست کنگا کہ اودا دو قسم اسکالرشپ پاکستان ءَ اکثر کاہنت یا کہ انڈر گریجویٹ لیول ءِ باں گڑا ہماہاں کہ آ ایف ایس سی کتا آ ادا وانگا کت کناں۔ یا کہ گریجویٹ لیول ءِ اسکالرشپ انت کہ آہاں اودا بیچلرز، پاکستان ءِ بی ایس 4 سال ءِ بیچلرز کتا یا کہ پاکستانی ایم اے، ایم ایس سی کتا، 2 سال بی اے، بی ایس سی پر 2 سال ایم اے، ایم ایس سی کتا، آ پدا ادا جستیں ماسٹرز و پی ایچ ڈی واسطہ اتکو کناں۔ ایشی بنیادی وڑا۔ ہما بنیادی فرض کہ درہینانی ریکوائرمنٹس یکیں نا، کسے کہ اگاں کالج لیول ءَ آئیگاں، یکے کہ ماسٹر لیول ءَ آئیگاں، ہما تیاری ءِ جند چی، ہما بنیاد ءَ کجام راہ بزوری؟ یا بنیادی تیاری، جی، بنیادی تیاری اے وڑا انت کہ تو انڈر گریجویٹ واسطہ کائے تو آئی ءَ انگلش لینگویج پروفیشنسی گوشنتے کہ تئی انگلش ءِ بنیاد ہمینچو مضبوط انت کہ تو امریکہ ءِ یونیورسٹی و کالجزانی تہا ونت کت بکنے۔ ایشی ءِ واسطہ ہما گیج کہ استیں، ہما ٹیسٹ کہ استیں، ٹوفل گوشنتی، Test of English as a Foreign Language، آئی ءَ گراں، آئی ءِ تہا تئی کہ ہما اسکور کہ کیت انت ترا ادا ایڈمیشن دیں، یا کہ ایشن کہ ترا وتی انگلش لینگویج ٹیسٹ کنگی۔ دومی پدا ایشن کہ تئی بیک گراؤنڈ ءَ پدا چاراں کہ تو کجام وڑیں کورسز کتگاں وتی ملک ءَ کہ آہاں ادا کہ تو کہ داخلہ زورے آ بنیادی ہما کورسز جنرل ایجوکیشن ریکوائرمنٹس کہ گوشنتی تو آہاں چکا پورا کت کنے۔ اگاں تو نہ زرتگاں کورس ترا پدا کنائیناں، تئی شروع ءَ چہ سٹارٹ کنائیناں۔ ترا بلے کورس کنگ لوٹاں۔ اگر تو ماسٹرز و پی ایچ ڈی ءِ واسطہ کائے ترا ٹوفل بھی کنگی ہیں اور ٹوفل ءِ ساتھ ساتھ ترا جی آر ای بھی کنگی ہیں، گریجویٹ ایڈمیشن ٹیسٹ گوشنتے۔ آ گریجویٹ ایڈمیشن ٹیسٹ کہ استیں، آ صرف ڈنی ملکی مردمانی واسطہ نہ، آ امریکنز آناں بھی گرگ بیتیں۔ تو اے دوئیں ٹیسٹ ترا پاس کنگی ہیں، ماسٹرز و پی ایچ ڈی ءِ واسطہ ٹوفل اور جی آر ای، اور انڈر گریڈ یعنی بی اے، بی ایس ءِ واسطہ تو کائے، آئی واسطہ صرف ترا ٹوفل ءِ ٹیسٹ پاس کنگی ہیں۔ اے دوئیں ریکوائرمنٹ ہیں۔ جی، جاوید صاحب، اے ٹوفل اور جی آر ای ایشانی تیاری ءِ بابت ءَ کہ ہما اسکالرشپ ءِ ہما ایگزامانی واسطہ کہ مردم چون تیار بیت، آئی بابت ءَ من ترا رندا جست کناں۔ بلے اے گپ ءَ کمو ساری ءَ بگیشیں کہ اگاں کسے کہ اسکالرشپ ءَ روگ لوٹی، گڑا آ کجا برو، ہما سائٹ کجام ہے، ہما جاگہ کجام ہے، کجا پٹ لوٹ کرت کن؟ پاکستان ءِ توکا سر، یو ایس ایجوکیشن فاؤنڈیشن ءِ ویب سائٹ ہستیں، USEF Pakistan گوشنتے .org۔ تو آئی ءَ کہ رئے، آئی ءِ تہا ہر وھد آ وتی لیٹسٹ جستیں، نوکیں نوکیں، نوکتریں ہرچی کہ پروگرام کہ استاں، آہانی ڈیٹیل اودا دینتے۔ تو اودا ترا معلوم بی کہ کجام کجام وڑیں اسکالرشپ ہستیں۔ اے سجا امریکہ اسکالرشپ آں اور اے فنڈڈ آں بائی امریکہ ءِ وزارت خارجہ ءِ نیمگا کہ ادا اسٹیٹ ڈپارٹمنٹ گوشنتے، اسٹیٹ ڈپارٹمنٹ ایشان فنڈ کنتے۔ ایشی ءِ واسطہ ترا انچیں اسکالرشپ رسی کہ آ انڈر گریڈز آنی واسطہ، بیچلرز ءِ واسطہ ادا کاہاں یک سیمسٹر ءَ واناں پدا واپس رواں، ایشان ایکسچینج اسٹوڈنٹ گوشنتے۔ انچیں ہستاں کہ آ دو سیمسٹرز ءِ واسطہ کاہاں، دو سیمسٹر بعد رواں۔ اور انچیں کہ استاں دگہ اسکالرشپ استاں ٹیچرز آنی واسطہ اور باقی دگہ پروفیشنلز آنی واسطہ ہم اسکالرشپ و اے وڑیں ایکسچینج ٹورز استاں کہ تو کت کنے۔ اور ماسٹرز و پی ایچ ڈی لیول ءَ اور تئی فل برائٹ فیلوشپ ءِ نام ءَ اسکالرشپ استیں کہ آ ہر وھد ءَ کیتیں۔ آ 2 سالگیں، آ تئی سجیں خرچاں کور کنت، تئی ٹکٹ ءَ بگر جہاز ءِ گا، ادا کائے تئی انشورنس، ہیلتھ انشورنس، تئی نندگ ءِ خرچہ، تئی ورگ، اور یونیورسٹی ءَ وہ ڈائریکٹ ڈیل کناں، یونیورسٹی ءِ سجیں خرچہ دیاں، اور اے اسکالرشپ ترا یو ایس ایجوکیشن فاؤنڈیشن ءِ ویب سائٹ ءَ چہ ملنت۔ دگہ چوشیں اسکالرشپ آیا ہستیں کہ آ ٹوفل یا جی آر ای نہ لوٹی؟ اے کہ تو گوشگا ات، انوں تو گپے جت کہ بازیں ہستیں کہ 3 ماہ واسطہ، 6 ماہ واسطہ، ایشانی واسطہ ہوں ضروری ہیں ٹوفل اور جی آر ای یا اناں؟ ایشانی واسطہ مطلب آ تئی بنیادی آہانی کرا ہما ٹیسٹ ہستیں، آ گرنتی کہ بچا کہ تو نوں ملک ءَ کائے اگہ چیز سکگ ءِ واسطہ تو اگہ زبان ءَ نہ زانے، گڑا تو پدا ہچ نہ سکے رہے نا۔ اور ادے مردمانی گوما تئی نند نیاد بی، آہانی گوما تئی انٹریکشن بی، تو گپ و تران کنے، تئی گپ ءَ سرپد بنت تو آہانی ءَ۔ تو کم از کم آہانی واسطہ تئی بنیادی انگریزی زانگ جستیں آ یک ضروری ایں چیزے۔ تو گوشگا ات کہ ٹافل اور جی آر ای ءِ تیاری ءَ بکننت، ہما اسٹوڈنٹ کہ آ اسکالرشپ ءَ آیگ لوٹاں فل برائٹ ءَ یا ایدگہ جاگہاں، گڑا یک اسٹوڈنٹ آ ہما بیسک ہما تیاری ءِ جند چی انت، تو چی مشورہ دے کہ آرا چی ہوتی ہے کہ رائٹنگ اسکل شر کنگ لوٹی یا کجام ہما طریقہ چی انت؟ سر، یک چینے مئے نوجوانانی تہا من دیستا، آ ایشیں کہ ہر کس ہمے گپا گوشی کہ من جستیں چے وڑا جستیں تہنا ٹیسٹا پاس بکنی نا۔ ٹیسٹ تہنا پاس کنگ نہ بیتیں، ایشی واسطہ ترا جستیں محنت کنگ لوٹی۔ ہما نوجوان کہ آہاں شوق استیں ڈنے وانگ واسطہ، منی آہانی گوما جستیں ہمے میسج ہمایاں دیگ لوٹی کہ آ بنیاد چے وتی انگریزی ءَ مضبوط کنگ ءِ کوشش بکن۔ آئی ءِ طریقہ کار ایش انت کہ اول تو زبان اور زبان دانی ءِ تہا، آئی ءِ چین ءِ تہا تو پروفیشنسی ءِ تہا تو لیول، مزن لیول ءَ شت کت نہ کنے، جب تک تو آئی ءِ تہا وانگ عام نہ کنے، ریڈنگ نہ کنے۔ ریڈنگ باز امپورٹنٹ ہیں، آئی یک فیکٹر ہے، باز ضروری ہیں، باز چینے چیز۔ تو منی دزبندی ہمیش انت کہ زیادہ سے زیادہ کتاب وانا، وتی وانگ ءِ سرا توجہ بدیں، اور دومی ایش ہر چیز کہ وانا پدا ہنا بلک کن، آئی خلاصہ بلک، وتی اوپینین ءَ بلک، تو اے وڑیں چیزانی پریکٹس ءَ بکن، پرچا کہ زبان ءِ سکگ گوں پریکٹس ءَ گوں ما کیت گوں۔ اے یک روچی ءَ نہ، ایشی واسطہ ترا باز ٹائم لگیت۔ تو ایشی کہ بار بار پریکٹس کنے، بار بار تو ریڈنگ کنے، وانے، زبان ءَ سکے، ویکیبلری ءَ وتی امپروو کنے، وتی لسننگ ءَ امپروو کنے، لسننگ امپروومنٹ تئی ٹی وی ءِ چارگ ءَ چہ بیت۔ ہما کہ انگریزی زبان ءِ پروگرام امریکہ ءِ یا برطانیہ ءِ کتاب وانے تی کمپریہنشن بڑی کہ تو پیسیجے وانے آئی تو سمجھے، تی ذہن تہا کئے کہ چی گوشگا آئی تو سمجھے کوشش کت کنے۔ تئی ورڈز بڑنتے۔ تو ای چیز کہ باں تو ایشاں بنیادی صورت ءَ ایشاں تو یک پیریڈ ءِ تہا کنان بئے، تو یک اسٹیج ءَ کائے کہ تو پدا ٹیسٹ ءَ کہ زورے، گڑا ٹیسٹ ءِ واسطہ پدا چی نہیں کہ ترا بکس رسنتے، آہانا پریپریٹوری بکس گوشن، تو ٹوفل ءِ پریپریٹوری بک کہ زورے، کیپلن ءِ بک سک مشہور ہیں، کیپلن کمپنی، تو کیپلن ءِ بک کہ زو آئی تیاری کو، آئی اولی حصہ کہ تو پچ کنے، آ ترا اسٹریٹجیز دیاں کہ ٹیسٹ ءَ چونی ءَ دیاں۔ لازمی ہے کہ ٹیسٹ ءِ اسٹریٹجیز بوان۔ اکثر مخلوق غلطی ہمیں کرن کہ یعنی اسٹریٹجیز نہ واناں، ڈائریکٹ کتاب ءِ پرابلمز سالو کنگ ءِ کوشش کرن۔ تو پرابلمز ڈائریکٹ گوں تو سالو نہ بنت جب تک تو ای اسٹریٹجی نہ وانے۔ تو اسٹریٹجی بوان، اسٹریٹجی بورنگ ہیں، بلے آ ترا ہمیں انفارمیشن داں کہ ای ٹیسٹ تو چون دئے، چے وڑا تو شتا تو سوبمند بوت کت کنے۔ ای پوائنٹس کہ ای نقطہ ہاں کہ تو سکے پدا ٹیسٹانی پریکٹس کنے بار بار، ہر پریکٹس بعد ترا معلوم بی تی اسکور چی پیدا کن۔ آخر کار تو زانے کہ من تیار ہوں، نو پدا تو برو وتی ٹوفل ایگزام بدے، تی اسکور ترا رسیدی کہ تو چیکا اسکور کوتا۔ اور شی ماک ایگزام کی گوشن تی، ماک ایگزام بھی یو ایس ایجوکیشن فاؤنڈیشن ءَ پیشا کتا، مرچا نزانی چونے، بلے پیشا آنی کرا بھی بوتا کہ تو آنی پریکٹس ایگزام حساب تی ایگزام گیتا کہ تو بزانے کہ تو چیکا آپے توکا ہے۔ تو ایشی واسطہ ما ہمے گوشن کہ مخلوق جو سے اول وتی انگریزی بہ بنائینا، آئی تا ریڈنگ اور رائٹنگ وتی امپروو بکنا۔ دومی پدا فوراً ما دو ٹیسٹ ما دیاں، آئی را چیزی ماہی کپی دو ماہ سہ ماہ ای سرا پریکٹس بکنا، نو برو وتی ایگزام بدن تاکہ آنا زر نقصان مباں۔ گڑا تو چی گوشے، کسے اگاں شوق داریت ہیں، آ ارادہ ہی داریت ہیں کہ ڈنا اسکالرشپ واسطہ آرا کجام اسٹیج چی تیاری تی شروع کنگ کپی؟ ای اسٹیج روز اول چی شروع بی سر۔ چی اگاں واقعی تو کسے وترا ای چین توکا، جرنی توکا وتر مان کنگ لوٹی تو آ شروع چے جستیں وانگے وتی ای شوقا بداری اور ریڈنگ ہرچ وڑیں کتاب وان، کتاب وانگ جستیں انسان را جستیں آئی فہما بڑھائنی، تئی کریٹیویٹی ءَ بڑھائنی اور تئی جستیں کمپریہنشن بڑھیتیں۔ چونکہ تو لوٹے کہ ما امریکہ و کینیڈا برو، اردو زبان انگریزی، ترا انگریزی زبان تہا باز کتاب وانی۔ اول تو من گوشاں کہ وتی جندے مادری زبان تہا بوان ہم سک باز بوان، پرچہ کہ ایکسپرٹ ہمیں گوشن کہ تو وتی مادری زبان ءَ کہ وانے تو سکے آئی ءَ را پہ دومی زبان ہم ترا وانگ و سکگا مدد دنتیں۔ وتی مادری زبان تہا بوانے اور ساتھ ساتھ پدا دومی وتی سیکنڈ لینگویج کہ گوشنتے انگریزی، آئی تہا ہم وانگے کوشش بکنے۔ اے دوئیں یک جاگہے گوما بدارے۔ جی جاوید صاحب، دگہ یک چیزے کہ باز مردم اے اسکالرشپ آنی تن تو گوشتن، بلے باز مردم وتی خرچے سر وت آیگ لوٹی، سیلف فائنانس سر، آئی طریقہ چی ہیں، آئی پروسیجر چی ہیں ایڈمیشن آنی؟ چہ سیلف فائننس اور اسکالرشپ آنی تہا فرق صرف ہمیشی کہ سیلف فائننس کہ تو یک یونیورسٹی یا تو داخلہ زورگ لوٹے، ترا یونیورسٹی جستے ہما ریکوائرمنٹ کہ استن ترا پورا کنگی۔ اسکالرشپ کہ تو اپلائی کن، اسکالرشپ پہ دو ریکوائرمنٹ ہیں، یکی ترا ہما یونیورسٹی آنی کہ تو داخلہ ریکوائرمنٹ آ ترا پورا کنگی، اور دومی اسکالرشپ والا نی وتی ریکوائرمنٹ است کہ آ ریکوائرمنٹ ترا پورا کن۔ ترا دو ادارہ آنی گوما یک تعلقی جوڑ کنگی، ترا دوئینانی ترا ریکوائرمنٹ پورا کنگی۔ بغیر ٹوفل ءَ اسکالرشپ جو استیں، ایجنسی کہ استیں، یو ایس سی ایف ہیں، فل برائٹ ہیں کہ ہر کس ہیں، آتی ایڈمیشن ءَ کنائیں کون نہ یونیورسٹی ءَ، پرچہ کہ آ کہ یونیورسٹی ءَ کنٹیکٹ کن، یونیورسٹی اولی سوال ہمیش کہ اے مردم ءِ انگریزی چکا زگیں، ٹوفل اسکور چی اتکا، جی آر ای اسکور چی اتکا۔ آ پد ہمے اسکور کہ تو آہاں دی، آ پد ہمے اسکور ہما یونیورسٹی ءَ را دیاں، یونیورسٹی آئی ءَ زوری ایوالویٹ کن، ہمائی بنیاد سرا آئی ءَ را ایڈمیشن داں۔ یکے وہ یونیورسٹی ریکوائرمنٹ بوتا، دومی پدا ہمے ہما ادارہ کہ ترا اے زراں دنت، ترا با وانی، آہانی وتی پدا اسپیشل انٹرسٹ ہستاں، وتی ریکوائرمنٹ ہستاں، آہانی ریکوائرمنٹ ترا پورا کنگی ہیں۔ اے وہ اسکالرشپ ہے۔ بلے وتی خرچہ کائے گڑا ترا گوں ادارے گوں ڈیل کنگی نہ، اسکالرشپ پہ زر تئی وتی ہاں۔ تو ڈائریکٹ یونیورسٹی گوں کانٹیکٹ کنے، آن لائن کانٹیکٹ کنے، ویا ای میل کانٹیکٹ کنے۔ تو یونیورسٹی ویب پیج ءَ رہے، آئی بارہ وانے کہ آئی ریکوائرمنٹ چی آں، ٹوفل چکا اسکور لوٹی، اگر تو انڈر گریڈ واسطہ اپلائی کنگا ہے، اگر ماسٹرز پی ایچ ڈی کنگا ہے تو آنی جو سے ٹوفل جی آر ای ریکوائرمنٹ چی آں۔ تو اے ریکوائرمنٹ اگر تو آنی پورا کنے، ایشی واسطہ ایٹ لیسٹ من گوشاں کہ 6 ماہ چہ سال یا ساری تو یونیورسٹی گوما کرسپانڈنس توکا ببو، تعلق بدار، سجی چیز کہ تو کوتاں ترا گوشی اے چیز بکن، اے چیز بکن، آ ترا گائیڈ کنا کنا تو تی اپلیکیشن کمپلیٹ کنے، ہرچ کمی بھی آ ترا گوشی اے چیز کم، ایشی را دے، اے چیز کم، ایشی را دے۔ سجی چیز کہ مکمل بوتاں، آ ترا لیٹر آف ایکسپٹنس را دیاں۔ آئی مطلب ہمیش کہ تئی یونیورسٹی ایڈمیشن بوتا۔ آئی واسطہ یکی ہمیشی کہ تئی بیک گراؤنڈ، دومی تئی فائنینشل جست سچویشن ءَ چارن کہ تئی کر چیکا زر ہستے تو دا وانت کت کنے یا نہ کنے۔ آئی تا ترا وتی بینک اسٹیٹمنٹ را دیگی، ترا شو کنگی کہ تئی بینک ءِ تہا ترا اینکا فنڈز ہستیں کہ آہانی ہما ضرورت ہے کہ فیس ہے آئی تو پورا کت کنے۔ جی جاوید صاحب، یک جنجالے مئے کرا ہستیں، ما اود ءَ ہما فرقے تو گوشے یا کہ ڈفرنس یا چیزے تو گوشے، جتائیں چیزے کہ مزاجانی یا ضرورتیں مردمانی، باز مردم مئے اودا ہمیں میتھ ءَ ما گپایاں کہ میتھ ادا پرچہ ہرچ ڈپارٹمنٹاں ضروری ہیں امریکہ ءِ تہا؟ سر، امریکہ ءِ تہا سلسلہ ایشیں کہ پاکستان ءَ انفارچونیٹلی، مطلب بدقسمتی میں ہمیش ہیں کہ گوشی فلانا مردم آرٹس وانگا ہیں، آرٹس ءِ تہا میتھ ءِ ضرورت نہیں، سائنس ءِ ضرورت نہیں۔ تو ادا اے وڑ نہیں۔ ادا جو استیں ترا امریکہ ءِ نظام تعلیم ہمیشی کہ ترا یک ساؤنڈ فاؤنڈیشن دیگ لوٹی۔ اکشی تئی بنیاد جو استیں مضبوط بہ بی۔ آ چون کناں کہ 4 سال تئی بیچلرز پروگرام ءِ توکا 2 سال ترا آ گوشنتے جنرل ایجوکیشن ریکوائرمنٹ ءِ نام ءَ آ ترا کورسز زورگ لوٹاں۔ آ کورسز کجام ءَ؟ ترا میتھمیٹکس وانگی۔ ادا میتھ ہر شعبہ ءِ تہا تو روگ لوٹے، کجام بھی شعبہ ءِ تہا تو روگ لوٹے، ترا میتھ وانگ لازمی ہے۔ At least college algebra level ءَ تک، کالج الجبرا لیول ءَ تک ترا میتھ لازمی وانگی۔ اگر تو سائنس ءَ رہے، گڑا ترا کیلکولس 1، کیلکولس 2، ڈفرینشل ایکویشنز، ہائی لیول میتھس آنی تہا ترا آہانی ترا وانینا، اسٹیٹسٹکس بھی کہتے ہیں، اے سجا ترا تیاری کنگ لوٹی۔ لیکن اور اے وتی میتھ ریکوائرمنٹ پدا ترا چی، ترا ایٹ لیسٹ ترا کم از کم دو فزکس، کالج فزکس 1، کالج فزکس 2 یا یونیورسٹی فزکس 1، یونیورسٹی فزکس 2۔ کالج یونیورسٹی فزکس سے صرف ڈیفینیشن اشیں کہ تو یونیورسٹی فزکس کے نام ہے دیاں اکثر آئی تا جسے آ کیلکولس بیسڈ ہیں، انجینئرنگ و سائنس اسٹوڈنٹ آئی رو واننتے۔ اگر تو بزنس و آرٹس وانگا ہے، گڑا ترا صرف فزکس وانے نا، فزکس سے الجبرا بیس فزکس ہیں، یہ تا جسے کیلکولس ماننے۔ ترا فزکس وانگ لوٹی، ترا کیمسٹری وانگ لوٹی، پدا سوشل سائنس ریکوائرمنٹ است، ترا سائیکالوجی وانگ لوٹی، سوشیالوجی وانگ لوٹی، اکنامکس وانگ لوٹی، تئی پدا ہیومینٹیز ریکوائرمنٹ ہم بھی کہ تو کا، ترا آئی تا لٹریچر وانگ لوٹی، تو آرٹس سے ترا کلاس زورگ لوٹا۔ ای جستے تی بیسک فنڈامنٹلز 2 سالے کہ ترا پورے رائٹنگ کے کورسز ہیں سر، تئی کمپوزیشن 1 ہیں، کمپوزیشن 2 ہیں، کمپ 1، کمپ 2۔ کمپ 1 ءِ تہا ترا مختلف رائٹنگ ءِ جستیں سٹائلز کہ استاں، آہانی گوما ترا جستیں ٹرین کنن، تیار کنن تے۔ کمپ 2 ءِ تہا ترا ریسرچ رائٹنگ ءِ بارہ سکھارین کہ ریسرچ چون کنگ بیتے اور ریسرچ ءَ چے وڑ ءَ تو آئی ءَ کمپائل کنے، چے وڑ ءَ لکھے، ریسرچ رائٹنگ چی، آئی ءَ ترا سکھارین۔ اسپیچ ترا وانینن 2 سال ءِ توکا کہ تو پریزنٹیشن دیے، تو اسپیچ دیے، اسپیچ ءَ چے وڑ ءَ دیے، اسپیچ ءِ سجیں مرحلہ ترا سکھارین کہ تئی اسپیچ کجام ٹائپ اسپیچ ہے، انٹرٹینمنٹ ہے، کاز اینڈ افیکٹ ہے، ڈیفینیشن ہے، نریشن ہے، اے ہر چیز کہ اسپیچ مختلف کے پہلو ہستاں، کیٹیگریز ہستاں، ایشاں ترا ٹرینڈ کننتے۔ اے 2 سال تئی جستے شروع ہے، جستے تئی ہما ایجوکیشن ہے کہ تئی بیچلرز ایجوکیشن ایک پروگرام ہے، آئی تا ترا جنرل ایجوکیشن وانینا۔ آخری 2 سالاں تو ہما ایریا کہ اسپیشلائز کنگا ہے، ترا ہمائی بارہ اسپیسیفکلی وانینا۔ تو انجینئرنگ آئے یا کہ بزنس آئے، تو آخری 2 سال تو دگہ چیز نہ وانے، صرف ہمائی وانے۔ بلے بنیادی ایجوکیشن لازمی۔ مئے مخلوق کہ پاکستان چکان میتھ بیک گراؤنڈ نہیں۔ ادا چون کنا داخلہ و ترا رسی، بلے ترا بنیاد اسٹارٹ کنا۔ ہمودا کہ ترا 2 جمع 2 پدا وانے۔ ترا ٹیسٹ آ گیا تو ٹیسٹ بیسیکلی فیل بے پچے تو آرٹس وانتا۔ تو پاس نہ کنے ترا 2 جمع 2 شروع کن، اے پاس کو، پدا دومی کورس ہے، پدا سیمی کورس ہے، چارمی کورس ہے۔ ترا جو استے سالے و 1.5 سال میتھ وانگا چہ پد نو تو کائے کالج الجبرا ہے اولی کورس تو زورے۔ ادا و طریقہ کار اش ہیں کہ ترا اگر نزانے گڑا ترا تیار کنا ہما لیول آرگے واسطہ۔ بلے ترا شنگ ترا ٹائم۔ آئی تو سارا گپا تے ایش انگریزی تیاری واسطے اسٹوڈنٹ نے ہما مردم کہ آئے گا کہ ٹافل اور آئی تو آئی بازیں سوچ تو داتا کتابانی ہوں تو مشورہ داتا کہ اے کتاب ہوں۔ گڑا اے مردم کہ امریکہ کایاں ایشان اے سوچ دیاں، بلے وہ دے ٹیسٹانی واسطہ کہ ہر چیز اصلاً ٹافل ہیں یا کہ جی آر ای ہیں، او دا ہوں میتھ سک بلائیں چیز ہیں، چونکہ انگریزی واسطہ میتھ ہوں سک ضروری ہیں گومی ٹیسٹانی واسطہ۔ گڑا ہما اسٹوڈنٹ کہ بلوچستان نشتہ یا پنجگور تربت یا کہ ہمے علاقانی تا آیانا تو میتھ تیاری خاطر چی مشورہ دات کرت کنے؟ جہاں تک ٹوفل ءِ تعلق ہے، ٹوفل و Test of English as a Foreign Language ہیں۔ آ صرف سے تئی انگریزی ءِ ٹیسٹ ءَ کنتے، آئی تہا میتھ مان نہیں۔ بلے تو جی آر ای کے دے، جی آر ای تو کا بالکل میتھ ءِ یک بلائیں سیکشن ہی ہستے۔ اور جی آر ای میتھ کے ہستے، چی گرانیں میتھ نہ، بلے آ چونکہ تئی پرابلم سالونگ تئی سکلز آں ٹیسٹ کنن، چارن کہ تو چکہ جلدی جستیں یک مسئلہ یا یک میتھمیٹیکل پرابلم یا سالو کت کنے۔ ایشی واسطہ ترا میتھ ءِ بیک گراؤنڈ زانگ لازمی انت۔ جب تک میتھ نہ زانے تو گڑا مسئلہ حل کت نہ کنے۔ آ مردم کہ آ واقعی امریکہ ءِ توکا ماسٹرز و پی ایچ ڈی ءِ واسطہ آہگ لوٹی و جی آر ای ءِ تیاری کنگ لوٹی، اگاں مثال طور آئی ءَ سوسیالوجی یا کہ پولیٹیکل سائنس ءِ تہا ایم اے کتا، ہن میتھ ءِ بیک گراؤنڈ نے، منی گزارش ہمیش ایں آ مردمانی واسطہ کہ آ گڑا شروع ءَ چہ وتی میتھ ءَ برواں باقاعدہ ٹیوٹرنگ وترا بکنائیناں، کسے کرا برواں میتھ بواناں، بنیادی میتھاں بسکاں۔ ایشی واسطہ ترا بکس رسنتیں کہ آ ترا تیار کننتی۔ اور تئی جی آر ای کتاب ءِ تہا ہم میتھ ءِ سیکشن ہستیں، آ ترا وانینی، بلے چرئی چہ علاوہ میتھ ءِ الگ بکس ہم رسنتی مارکیٹ ءَ کہ تو آہاں زورے، آ ترا جی آر ای ءِ ہما میتھسانی واسطہ ترا تیار کناں۔ تو وتی میتھ ءِ بنیادی چیز، آئی تہا الجبرک فارمولاز ہستاں کہ آہانی استعمال اور میتھ ءِ کیلکولیشن کہ ہستاں، میکانزم ءِ جند کہ چون کار کن میتھ، اے سجیں چیزاں سکگ لوٹاں۔ بغیر میتھ ءَ تو جی آر ای کت نہ کنے۔ ایشی واسطہ ترا بالکل کمو ٹائم نہ، ما و بازیں ٹائم گوازینتا۔ منی بیک گراؤنڈ ہمیش ایں، ما بیچلرز بھی تقریباً ہمیدا چہ کتا اور چرائی چہ بعد پدا ما اتکوں 2 سال ماسٹرز ما ازوسا پیسیفک یونیورسٹی کتا، ما جی آر ای داتا۔ انو پدا ما ادا کہ سدرن میتھڈسٹ یونیورسٹی کہ منی انوالومنٹ بوتا، ما ادا جاب کنگا ہوں۔ ادا پدا ما ماسٹرز کتا، ادا بھی جی آر ای لوٹتگی۔ اور انو پدا ما ادا ایم بی اے کنگا ہوں، منی ایم بی اے چلگا ہیں ادا کاکس اسکول آف بزنس ءَ۔ آہانی ہم جستے جی میٹ و جی آر ای ریکوائرمنٹ ہستے۔ ادا بغیر جی آر ای جی میٹ ءَ ہچ نہ بی، شارٹ کٹ نیست ہیں۔ اکثر مردم مارا ہمیں جست کن، سر چوشیں یونیورسٹی ہست کہ ام مارا جستے جی آر ای مگراں؟ نہ، ای ذہن ءَ گوں کہ تو درکائے کہ کس من ٹیسٹ مگی، من مفتا بزوری گڑا تو بچے کامیاب بوگ باز مشکل ہیں۔ اول ایشی کہ تو وتی ریسپانسبلٹیز ایکسپٹ بکن اور محنت بکن۔ اے اچھی چیزاں کہ سکگ بنتے۔ انو من ترا وتی یونیورسٹی مثال دیں، میں کرا the engineering ءَ پی ایچ ڈی ءِ زیادہ تر اسٹوڈنٹ جستے ترکی ءَ گا، ایران ءَ گا اور چائنا چہ کہنتے۔ اور ای مردم زیرو زر دیاں وانگ ءِ واسطہ، پرچہ کہ امریکہ یونیورسٹیز ءِ تہا فنڈنگ ہمینکا باز ہیں ماسٹرز پی ایچ ڈی ءِ واسطہ کہ آ تئی سجی فیساں دیاں اور ترا جستے 20 گھنٹہ کار گراں تو وتی انڈر گریجویٹ لیول ءِ، بیچلرز لیول ءِ اسٹوڈنٹ آناں تو وانینے، آناں لیب ءَ ہیلپ کنے گوں۔ اور آ چون کناں، آ ترا پدا ہنگت ماہے 2000، 2500 ڈالر ترا خرچہ ءِ واسطہ پیسہ ہم دیاں گوں۔ اے سجا یک کلدارے چہ لوگا نہ لوٹے، نی بچہ کستو سجا وان، بلے ایشاں وتی جی آر ای ٹیسٹ داتا، ٹیسٹ ءِ اسکور ءَ پاس بوتگاں۔ جی آر ای پاس کتا، ٹوفل پاس کتا۔ ایشی واسطہ محنت کنگ لوٹی۔ ما انچیں مردمانی گوں گپ جتا، آں گوشتا ما سالی سالی تک جستیں کتاب زرتا، ایشی سر ما محنت کتا، ما ایشی سر پریکٹس کتا، پریکٹس کتا، پریکٹس کتا، نوں ما اتکا اے لیول سر بوتا کہ ما انچیں اسکورے گتا کہ مئے ایڈمیشن بوتا۔ تو وانگا اور پریکٹس چہ بغیر ہچ نہ بیتیں۔ یکی گوشی ما صرف لوگا نندیں و من تیاری کیں، گڑا بوت کو نہ کن۔ من تئی یک مثالے تے دیں، من بازیں منی سنگت بوتگاں، گوشی کہ ما سر جی آر ای دیگا، من گوشی تو کدی رجسٹریشن کتگ؟ گوشی من گوستگیں ہفتگا۔ تئی ٹیسٹ کدی بوگا ہیں؟ گوشی سر ہفتگے بعد۔ اچھا، جاوید صاحب، انو ہمیں اسکالرشپ تو نام گتا، ہما ریگولر اسکالرشپ کجام کہ ہر سال کایاں یا کہ ہما یو ایس ایڈ ءِ نیمگا یا کہ فل برائٹ ہر چیز کہ ہستاں، کجام کجام کہ ہر سال کایاں کہ مردم آنی انتظار بکن یا تیاری بکنن the student? سر جی، مئے جستیں ادا فل برائٹ اسکالرشپ ہر سال کیتے، ماسٹرز و پی ایچ ڈی واسطہ۔ ہی ہر سال ایشی یکے ٹائم ءَ کیتے، ایشی ہما ٹائم ہی ہستیں، یہ چین کیتے، اناؤنسمنٹ کیتے، اخبار ءَ کیتے، پاکستان سجی میجر اخبار کے اور U S education foundation web site ءَ بھی کیتے، فارمز تو ڈاؤن لوڈ کت کنے، اپلائی کت کنے۔ ایش ہستے اور دیگہ انڈر گریجویٹ اسکالرشپس ہستاں کہ آ ترے دا امریکہ یونیورسٹی را دیاں یک سیمسٹر واسطہ تو کائے دا وانے یا دو سیمسٹر واسطہ، اے تقریباً ریگولر پیداکاں، ہر سال کاہاں سر۔ و دگہ مرچاں چکانی دیر انت، ایش چکانی واسطہ ہم یک اسکالرشپ استیں کہ آئیدا ہائی اسکول وانگ واسطہ کاہنتے ہیں یا کہ ٹینتھ پاکستان بہ بن یا کہ منی خیال ہمیشی من ترا جست کنگ ات، ایشی پروسیجر چی ہیں؟ ہمیشی پروسیجر چی ہیں؟ ہمیں کہ تو گوشگا ات، ہمیں کہ ہائی اسکول والانی پروگرام سالی ہاترا ہیں، اے گونڈوان کارنتش۔ ایشی یوتھ آنی واسطہ یوتھ پروگرام، یوتھ ایکسچینج پروگرام، یوتھ ایکسچینج پروگرام طریقہ کار میں یقین ہے۔ پاکستان سجی میجر اخبار آنی تا ڈان آ، نیوز آ، درستاں ایشی اشتہار کے چپی اور منی خیال آ یو ایس ایجوکیشن فاؤنڈیشن ویب سائٹ بھی کہتے ہیں۔ تو ایشی فارم است، فارم ڈاؤن لوڈ کنے، فارم تو کا جو فارم تر فل کرنا لوٹی، آئی تا 10 15 پیجز آں، آئی تا تر ایسیز لکھ کر لوٹاں، تر جست کرنا تو پرچہ روگ لوٹے۔ تو اودا کہ رہے یونیورسٹی، کال اسکول کہ تو وانے، اودا تئی کنٹریبیوشن چی بی، اور تو لیڈرشپ ءِ حوالہ تو چی کتا وتی ملک ءِ توکا، اود ءَ چی کنگ لوٹے، اے وڑیں ترا سوال و جواب کناں، آ تئی کریٹیوٹی ءَ چاراں، تئی فیوچر گولز آں چاراں کہ تو چی کنگ لوٹے۔ اے چی مشکلیں چی نہ، اپلیکیشن پروسیس نہ، اے باز آسان ہے، ہر جاگہ کسی گٹی دومی مردم ءَ جست کت کن۔ اور مرچی باندا مئے علاقہ چہ بازیں گونڈوے جنکو خاص کر سک باز اتکا ادا، سالے سالے ایشاں نشتہ ونتگ شتگاں، آہاں پدا وتی الومنائی جوڑ کتا تو آہاں کنٹیکٹ کت کنے، آہانی ہما چیپٹرز ہستاں، آ ترا ہم سوج دیانگوں کہ ایشی واسطہ چی کنگ لوٹی، ما چی کتا، چی نہ کتا۔ مرچیگیں دور ءِ تہا سر ہیلپ سک باز ہیں، بلے ایشیں کہ زانگ لوٹی۔ آئیے دنبا کا کو کی بھی نا، جب تک تو نالج سیکر نہ بے، تو یہ سیکھ نہ کنے، یہ تلاش نہ کنے، آ وتی دروازہ نے ترا نہ ٹکی نا، تو وہ چیزیں پشتا کپے، آنی ترا حاصل بھی۔ دگہ جستے جاوید صاحب، ایشیں من تئی وہد نزوراں باز، یک جستے ایشیں کہ مئے مردم اکثر یکی ہما علاقہ ءِ پاکستان چونکہ ایشرا تو ساری ءَ گیشینت کہ وانگ ءِ کہ ایف ایس سی اور میٹرک و دہمی اور دوازدہمی ایشانی لیول چی آں۔ بلے یک جستے وا ایشیں کہ مئے اکثر مردم گوشن کہ ما کایاں امریکہ ءَ میڈیکل واناں یا کہ ما یو کے ءَ ریاں یا فلان جگہ ریاں، بلے امریکہ تو میڈیکل وانگ ءِ ہاترا ہما رہبند چی آں، ایشاں تو کمو سرپدی بدے۔ آئی بنیادی صورت ما یو کے من معلوم نہ ہے کہ من یو کے تجربہ نیست ہیں۔ امریکہ ایشیں کہ میڈیکل پاکستان تو ایف ایس سی کنے ڈائریکٹ رہے میڈیکل یونیورسٹی و میڈیکل کالج داخلہ زورے۔ امریکہ اے وڑ نہ ہے۔ امریکہ کہ تو F S C, M F S C نہ گوشن تے ہائی اسکول گوشن تو ہائی اسکول کہ کو آئی چہ پد ترا 4 سالا یونیورسٹی وانگی انت، ترا بیچلرز ڈگری کنے، بی ایس ڈگری گوشن تے ترا کنگی انت۔ آ 4 سال تی پری میڈیکل ءِ توکا بی۔ پری میڈیکل ءِ تا تر بیسکلی کیمسٹری، بایولوجی، بایو سائنس، میتھ، تر ای چیزاں وانن۔ میڈیکل ءَ بی اگاں بی یاد کا میتھ لازمی ہے اور ایشی تا تر کیلکولس ہائی لیول میتھ وانن، جعلی لیول ہے نا، انجینئرنگ ءِ ہما میتھ کسے ہما میتھ ترا وانن۔ ایشان تو 4 سال ڈگری گیرے، 4 سال ڈگری ءَ چہ کنگا چہ رند پد یک ٹیسٹ ہستے، ایشان میڈیکل کالج ایڈمیشن ٹیسٹ، ایم کیٹ گوشن۔ تو ایم کیٹ ءَ دیے، ایم کیٹ ءَ پاس کنے تی شریں اسکور کہ نو پد تو امریکہ ءِ میڈیکل کالجز یونیورسٹیز تو اپلائی کنے، ہر جاگے کہ تئی ایکسپٹنس بیتی تو پدا ہمودا روانے۔ ادا میڈیکل جو ہستیں پاکستان 12 کہ تو پاس کو، آئی چہ پد مزید 4 سال ڈگری بکن، آ ڈگری چہ پد تو ٹیسٹ بدے، ٹیسٹ پاس کو نو میڈیکل ءَ رے۔ اے نہیں کہ 12 پاس کو سیدھا میڈیکل ءَ رے، ادا اے وڑ نہ ہے۔ جی، منور جاوید صاحب کہ تو مرچی آہتے مارا وہد دات و شرف دات و مئے شرفمندیں اشکنوکاں، چاروکاں، من جزماں کہ آہاں باز چیز در برت و ہمے چیزاں سرپد بوتاں کہ آ لوٹگاں تے، بلے کسے اگاں سرپد نہ بوتگ ات، کسے اگاں ہمے کسے جستے ہستیں، گڑا آ مارا واٹس اپ نمبر ءِ سرا یا مئے ای میل نمبر ءِ سرا شما ہمے جستاں مارا راہ دات کرت کنے کہ ما دیم ترے چکرا یا دیم ترا ما جاوید صاحب ءَ را یا کہ دگہ ایکسپرٹے ءَ را ما ہمے بابت ءَ کہ ہما نودربر کہ آ شہ بلوچستان ءَ در امریکہ ءَ آیگ لوٹاں یا کہ کجام فیلڈ ءِ تہ وانگ لوٹاں، اسکالرشپ ءِ سرا یا کہ وتی زرانی سرا بزاں سیلف فائنانس ءِ سرا، گڑا ما آیاناں کجام رنگا ما راہ و درا پیش داشت کرت کناں۔ دیوان ءِ وہد و پاس مروچی ہمد ءَ آسر بئیگ ءَ انت۔ اللہ ءِ باہوٹ ءَ۔